ٽنڊو الهيار جي ڀلوڙ ساٿي عبدالغفار جروار جو انتخاب آهي ته اسان لاء سنڌ وطن آهي سردار شاهه جو نظم. اسان لاء سنڌ وطن آهي اسان جي روح تي پاتل اسان لاء ڄڻ بدن آهي اها ئي آ زمين منهنجي اهو منهنجو گگن آهي اها ئي بهشت منهنجي آ اهو باغ عدن آهي. اهو دل ديس منهنجو آ، بنا جنهن جي اگهاڙو مان وطن هي ويس منهنجو آ، چوين ٿو جسم منهنجي تان اهو تون ويس لاهيندين، ڪرين ليڙون لڱن جون تون بدن منهنجو ورهائيندين. ڪندي ٽڪرا محبت جا نوان نقشا بڻائيندي، اهي ناٽڪ نچائيندي، لڪي جي وار ڪرڻو اٿئي، اسان کي روح پنهنجي کان اگر جي ڌار ڪرڻو اٿئي، اچي ڪو خون جو درياء اول سو پار ڪرڻو اٿئي. گنگا جمنا جي پاڻيء سان نڀايو ڪو نه تو ناتو، سنڌوء جي جل تي جيئندي سنڌوء سان وير تو لاٿو، سنڌوء جو پيء آ منهنجو سنڌوء جا ماء وانگي آ، وطن ۾ ساهه جن جو آ، وطن تن جو بدن آهي، وطن تي جن پڙهيو ڪلمو، وطن تن لاء ڪفن آهي، اسان جي روح تي پاتل، اسان لاء ڄڻ بدن آهي، اسان لاء سنڌ وطن آهي.